هلا والله شباب، كيف الحال؟ اخباركم زينين؟ معكم علي Gaming 99. تمام، طبعا انا قاعد الحمد لله القناة عرفت طلعتها كيف، وطبعا شي منهم قالوا لي اني سلختكم ما اعرف. طبعا خلاص ما راح اسوي قناة تختص بالتحديات، لان قناتي رجعت خلاص بشتغل على ذي القناة. وطبعا معنا لعبة جديدة، عندنا كلمات كراش. طبعا قبل ما سويت لعبت اللي هو ثلاث جزر، لعبت عن المغرب خرجت منها، ونفس الشيء الجزائر وتونس، وتو انا هنا واصل. طبعا اشرح لكم وش قبل ما نبدا، اشرح لكم عن ذي اللعبة. هذه اللعبة هي تحل الغاز وكذاك وتوصل الجزيرة. يوم توصل عندك جوائز، مثل خلينا نروح للجزيرة، تضغط هذه الجزيرة خلاص خرجت منها، ويعني يظهر لك علم، يظهر لك انك فايز، وتفتح لك جزيرة. شوف انه مثل ما ظهرت الجزيرة تظهر لك. بس ما بطول عليكم، يلا نبدأ الجولة. عندنا طلعنا ذا الجولة، هذا أدوات هندسة طبعا يستخدموها المهندسين. نكتب لحظة، هندسة، لحظة وش السالفة؟ نسيت شيء، لحظة وش ذا المرحلة الجولة الصعبة ذي؟ قلم، خذينا قبعة، زين، حسابات صح، خرائط، في شيء ناقص، مهندس، ما شيء طبعا. هذا كانت موجودة في الجهاز القديم بس نزلتها نو، كنت لاعبينها بس يمكن نسيت شيء. الحاسبة ما شيء، الحاسبة والله صح، بناية بعد. إذا شباب يا أخي نبغى أفكار يا أخي، ولا واحد وصل لي تعليق، حتى ربعي ما يعلقوا علي، مالهم. هندسة معمارية يا أخي وقياسات. خلصناها الجولة والله، لازم نخرج من الجزيرة هذه. بس هذا الفيديو شوي قصير لأنه لعبة جديدة، شوي قصير الفيديو. وش هذا؟ هذا سهلة، تتحدوني أحلها وردة. طيب تمام، وش بعد؟ أيوة رائحة، زهرة، تريد، رومانسية، جمال. شفت كيف؟ والله أني ذكي. خف عليها شوي عشان يبان صوتي. عرفت، هذه سهلة نفس الشيء. ورقة، حجرة، حجر، المفروض حجرة ورقة مقص، ما حجر ورق، زي مقص. تمام، خاسر، فاز، يد. لعبة، هذه اللعبة شوي مسلية، بس مشكلة عوارض صفيعة. تمام، عندنا هذا مكيف، مكيف، تبريد، هواء، حرارة، شتاء، صيف، الفئة. وخلصنا هذا الجولة. شوف شباب، يطلع عندك ألوان غير، لغز، مثل، كلمات متقاطعة، توصيل. هذا إذا شوف أنا طلعت هذا المثل، اكتشف المثل، بقشة، غريق، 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 تعلق. ما عرفت يا أخي وش السالفة. الغريق، يتعلق. ليش بعد لاعبينها من قبل، ليش ما تفهم، ما تركز، لا تفهم. هذا مثل نفس الشيء، كلمتين بس. سهلة. سلطان النوم السلطان. Yes، يلا خلنا ناخذ الجولة. هذه كلمات متقاطعة يوم تطلع لك لون أصفر. أوه، وش ذا؟ تلوث وعلى وش ذا القذارة؟ هذا وش؟ نشوف اللي بعده. هذا ثقيل. تزحلق، مسكين زحلق بوز قبله. هذا واحد، هذا زحل، كوكب زحل واضح من شكله وحلقات. هذا صلصال. أنا أذكر ذا الشيء بس المشكلة مو ذيك. هذا ويش؟ تصمت. خلنا نسوي تلميح. تنصت. مالك يا أخي؟ بس مو مشكلة، خرجنا منها، بس أهم شيء ما خسر. ممثل نفسي يطلع لك هذا الأحمر، مو في الأحمر كلمة سر. عندك المواصلات العامة سهلة، عندك الغواصة، طائرة، سفينة، تمام، عندك قطار. أنا أبغى أشوفه أحله، مثل حتى ربعي. شوف شباب، ربعي قالوا لي نزل لعب جديد، في ألعاب جديدة عشان يوصل لك مشاهدات، وهذه لعبة ما نزلتها في اليوتيوب، كنت أسويها. دراجة، تمام، عندك مروحية، هليكوبتر، بس هي مروحية في الأصل. شاحنة، مو عندنا بعد بقى كم عندنا؟ لحظة شباب، وش السالفة تو؟ سيارة، قارب، في شي بعد ناسي. مشكلة عاد الكلمات هنا، هنا اللي لحس مخه كيف. هذا وين هنا نلقاها؟ ألمحها ولا لا؟ لا لا لا. تاكسي، تمام، باص، المفروض حافلة ما باص، لغة العربية الفصحى. وطلع نفس الشيء بنفسجي، مو مقاطع الكلمات، ما كلمات متقاطعة، مقاطع كلمات. حلزون، أو شي دا هند دا، ايش فيني يا أخي؟ خلا ولا كل، لا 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 لا، ينظف، تمام. حلزون، مخاط، وعليه مخاط الأنف، لا حول، لا نهائي. هنا قوقعة، واضح هذا الشيء قوقعة أبو فيه إنها، تمام. مكنسة، وفيها بعد شيء، عمل، يوسخ، دائرة بسيطة بس شوية متلخبطة، ما حايد هين. هذا نفس الشيء مقاطع. أنا أبو واحد الله يهديه جاء سواها في المدرسة، مو ذي. كتاب أسوي هذا شوي وأحله لكم، ولا أحله قدامكم عشان ما تحسبوني غش. آلة حاسبة، تمام. وعندنا ألوان، وعندنا فريجار، وبعد عندنا كراس، مقص، في شي بعد. شوية بس وارجع لكم لين ما اخلص. رجعت شوية، سويت انا وحدة بس مسطرة، انا بس قطعت عشان يعني ما اضيع عليكم، كيف ما اضيع الوقت. منقلة، تمام. دبابيس، طه، قرطاسية، مباراة. خلصنا والله. بس نطلع من هذا الجزيرة وخلاص، وعاد باقي الجزر اكمل لهم يعني حس اذا نزلت ان شاء الله. هذا ما كانت بو ذيك الجولة يوم قبل من الكلمات مقاطعة في الأصفر، وطلعت نفس الشيء. شرق، وبعد غرب، و اتجاهات جنوب، الكعبة المشرفة طبعا مكة، القبلة، وعندنا مو بعد البوصلة، شمال، مغناطيس. بسرعة لأنها شوف واضحة. طبعا هذا فرق الأسنان، راحة، ايش هذا؟ تسوس، مو بعد، فرشاة، معجون، تبييض، فلورايد. نفس الشيء، والله مو مصدق والله العظيم. باقي عاد ما شفتهن. والله هذا أقدم حيوان، ديناصور ضخم مفترس، عصا طباشيري، منقرض. واضح. هذا تقييم اللعبة. إذا أحببت اللعبة جاء قيمها ب5 نجوم. لاحقا ما بشيك تو. هذه الله، هذا عرفها بعلاء الدين بغداد. علاء الدين، عندك الجمل وقصر، ومن بعد عندنا ارجع لكم شباب شوي. لحظة لحظة، ما ارجع، ما ترجع. علي بابا، ياسمين، ياسمين أموتي ياسمين، استغفر الله. شي واحدة من ربعي يقولوا في مدينة عمان اسمها ياسمين، صدق ذا الكلام ولا بس؟ سندباد. صدق اني مضيع الوقت، بس ما مشكلة. هذا مثل نفس الشيء، واضحة. من حفر حفرة لأخيه وقع فيها. من حفر حفرة لأخيه، سهلة واضحة. لمح البصر حليتها. هذه هم الكلمات المتقاطعة. شوف فرق بين مقاطعة الكلمات والكلمات المتقاطعة. هذا ويش؟ بشر. بعدين مبلل، هذا مبلل، هذا مقلاع، أمير، ضمير، مروض، قشع، يعني طماع. اي الطماع فلوس معك، ها؟ سارق فلوس الحرامي. بيج يعني 103 كلمة عادية. طب وحليتها؟ اوه اعرفه هذا، هذا ابو حرر ليبيا، عمر المختار. المختار، أسد الصحراء، ليبيا، مجاهد. هذا بحر ليبيا بس الإيطاليين شنكوه. أشكال ثلاثية أبعاد. لحظة، هذه التركيز لازم. أسطوانة، كعب، منشور، وبعد صندوق، كرة. عندك الهرم بعد هنا، هرم. مخروط. حليناها بعد، بقت ان هذه. معقول اني جالس كل 16 دقيقة؟ معقول جزيرة واحدة جالس 16 دقيقة؟ زين، هذه كرة سلة، تمام. شوية ارجع لكم شباب. خلصت شباب ذا الجولة، اسمحوا لي عشان بس ما اطول عليكم. كرة قدم، بيسبول، عندك الهوكي وتنس، ملاكمة. الصعب يا الكاهن ما شاء الله. تاهو ذا ولا شوفرليه؟ شوفرليت، صندوق، زين، اغلاق، الاغلاق، مفتاح، سيارة، شيف، رو، شيفروليه، تمام، فتح، انذار، قفل، تشغيل. معقول 17 دقيقة، بقت آخر واحدة وأحلها لازم. ليبيا، وعندنا نيبال، شي دولة اسمها نيبال، النبي، لبن، ابن، نيل، نبيل، بيان، وبعد نيابي، لين، مو بعد ناي. ارجع لكم شباب بعد ما اخلص ذي الهو. شباب رجعت شوية وخلصت، حليتهن بدون ما تلميح، بدون شيء، والله العظيم صدقوني. بقى هذا الهو مو يكون نيل، نبل، لا لا هذا سويناه صح. يبل، ابل، خلصنا. ليبيا، اعطونا ساعة، فتحونا جزيرة ان شاء الله. شوف شباب، انا ان شاء الله هذين نلعبها الفترة الجاية، بس لعبت جزيرة واحدة لان الفيديو كان طويل. المهم يا حلوين، لا تنسوا ال like وال subscribe، فعلون الجرس يوصل كل شيء، اي شيء جديد. وهذا طبعا فيديو العودة بعد. يلا اشوفكم على خير ان شاء الله، مع السلامة، على خير.